سڄݨو، محفل ڳئی ہے رس، دل ڳئے پھس۔ ہک قطعہ پیش کریندا پیاں سرور کربلائی صاحب دا، اور اوندے بعد ہک بہت بڑے فنکار کوں سݙیندا پیاں۔ یوسف نسے، یوسف نسے ہر شخص خریدݨ کوں نہ الرے۔ اے پیلے چولے والا، تیݙے ناویں قطعہ ہے بابو۔ اے تیݙے ناویں، ادب نال واسطہ رکھ۔ یوسف نسے ہر شخص، اے ادبی محفل ہے۔ یوسف نسے ہر شخص خریدݨ کوں نہ الرے، وکدے ہیں تاں وک ویندے ہیں بے دام اساں لوک۔ پتھریں کوں وی سکھلایا ہے انداز تکلم، سڄݨیں دے اڳوں اڄ وی ہیں گنگدام اساں لوک۔ ہک تاڑی مریسو۔ فنکار جیڑھا سݙیندا پیاں تاڑی اوہو جیڑھی، سارے اتے ہتھ کرو، ٻہوں وݙا فنکار ہے۔ ݙوہیں ہتھ۔ تساں، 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 تساں سارے رل کے مارو تاڑی، رمضان بے بس۔ واہ واہ۔ سب توں پہلے میری طرفوں تمام آئے ہوئے مہماناں کوں السلام علیکم۔ ہک نواں جیہاں ݙوہڑا اپݨے سارے سݨݨ والے دی نذر کریساں۔ اوندے بعد ہک گیت۔ نت ٻار ونڈاویں او خوشیاں دی، شالا جندڑی ماݨے بھلیں نہ۔ ایں سال وی حاجی لاہ مارے، ساݙے مال وکاݨے بھلیں نہ۔ تیݙی کھل دے پھل پئے او چݨدے ہن، ساݙے ٻال ایاݨے بھلیں نہ۔ توڑے عاشق پاݨ پڑوبی ݙے، ساݙے شے دے داݨے بھلیں نہ۔ انتہائی قابل احترام شخصیت جناب ظہور احمد دھریجہ صاحب، عارف ملغانی صاحب اور تمام دوستاں دی نذر۔ اساں کمیاں کوں رکھ جھوک اتے، تیݙا مال چریسوں پئے راہسوں۔ پئے ڳاسوں ݙوہڑے ݙاکھݨ وچ، تیکوں یاد کریسوں پئے راہسوں۔ ݙوہ کھیر مچیندے بنگلے تے، تیݙو یار پچیسوں پئے راہسوں۔ ارشاد تیݙے ہنڈ ڳئے کپڑے، کئی سال ہنڈیسوں پئے راہسوں۔ انتہائی قابل احترام بھائی ڈاکٹر صفدر کھوسہ صاحب، جاپان موٹر، ڈیرہ غازی خان، وڈانی صاحب، ملک فیاض گول صاحب۔ جݙاں رات کوں ہر کوئی سم ویندے، میں درد لکھیندا کاغذ تے۔ چت نقشے سب خود خیالیں دے، تصویر بݨیندا کاغذ تے۔ اکھ ای ہوسی، نک ای ہوسی، میں سوچ سچیندا کاغذ تے۔ جݙاں بادل درد ونڈیندا نئیں، میں نیر وہیندا کاغذ تے۔ دل ساری ڳالھ ہے قسمت دی، ایویں درد نہ کر تیݙا نئیں بݨدا۔ تیں تھوڑے پنج تاں نئیں ہارے، ڳئی ہر شے ہر تیݙا نئیں بݨدا۔ میکوں چٹے سر نال نہ پنوا، ایویں ہک ہک در تیݙا نئیں بݨدا۔ ہݨ جیندا بݨسی ونڄ بݨسی، مختیار مگر تیݙا نئیں بݨدا۔ کم آ ڳئے۔ اوں ڳولے دارو زندگی دا، چھڑا کرکے یا میݙے کم آ ڳئے۔ میݙے کم آ ڳئے بھانویں جیویں آئے ہے، میݙا کیا میݙے کم آ ڳئے۔ مختیار بچائے سی مرݨ کولوں، کیا منگداں ٻیا میݙے کم آ ڳئے۔ تیکوں نویں لوک مبارک سائیں، اساں موت کوں سینے لائی ویندوں۔ تیݙی آس تے جیندے پئے ہاسے، گھن مونجھاں ماݨ مکائی ویندوں۔ تیکوں اصلوں بھاندے نہ ہاسے، تیݙے شہر توں جھوک لݙائی ویندوں۔ پردیسی توں خوش وسدا رہ، اساں رو رو وقت نبھائی ویندوں۔ جے یاری لیندی سوچ کے لا، ول جان پیاری چھوڑی نہ۔ پچھے ساہ دی بازی داء تے لئی ہووے، جیت یا ہاری چھوڑی نہ۔ تیکوں واسطہ رب دا ݙیندی ہاں، ہے عرض گزاری چھوڑی نہ۔ ہر ݙکھ سکھ وچ میݙا ساتھ ݙیویں، میکوں شاہد لغاری چھوڑی نہ۔ توں کیا نکھڑیں اساں آپ کولوں، میݙی جان نکھڑدے ویندوں۔ اݙ ان تے رڑدا مال ویندے، اساں ان تے رڑدے ویندوں۔ آ ݙیکھ پراݨے سیپ وانگوں اساں لوک ادھڑدے ویندوں۔ مختار بہار دا موسم ہے، اساں لوک اجڑدے ویندوں۔ تیݙے سکھ جتڑے ݙکھلیساں میں، کئی ویڑھ ولھیٹ اچ لاتھن تھئے۔ او سک دیاں سانگاں لاتھن تھیاں، او چٹکے چیٹ اچ لاتھن تھئے۔ اساں ٻیٹ تیݙے وچ لاتھے ہیں، تیݙے شوق وی ٻیٹ اچ لاتھن تھئے۔ توڑے طارق عید کوں سال وڄے، تیݙے پھل پلیٹ اچ لاتھن تھئے، تیݙے پھل پلیٹ اچ لاتھن تھئے، تیݙے پھل۔